السلام علیکم یارانان یا دوستانان، قانون پٹیل پاکستانی تان پھوک مختصر پیغامو پسا پشتہ پیش کرد مشکمان کی لکه ما مختصر پیغام ہے شیر کی ہے کیما بس ہو ای میڈیا والا شترار تو بھی سپا کائگینیا سر اور نانگینیا سر انٹرویو کنیان دیکھو سپا د کائگینی دی صدا د نانگینی دی صدا اتتا سن کیلیو نکی اتت دیکھو ای حیران بیتی بیشتی سنی دیکھو اول شترار انتظامیو تے تن ہے پیغام دیکھ مشکما کی ابرا سب پورا کول یعنی سب بشار کھتنو گنیان کی ای پٹھان موش سا علاقہ بیتی شترار بیتی اسے رویان سر انٹرویو بیان سا تعلیم یافتہ روی پورا کوریستانی تعلیم یافتہ جیرمان رکھت نو علمی سا سدا سدا رویان اتران کی سنی ای سدا بیچارہ نانو اکائے ہو کیا ٹیپ سے انٹرویو دنے آتے بیچارو تے کیا زبان دینو بیان اسے کیلیو دیکو دینو بیان بار بار لو دوا اسے حاصران ہے مشکل کیا سور ہے پٹھان شکرار تو میڈیا سا انٹرویو کراؤ گئے ہے میڈیا والا حیا شترارو بدنام کورکو پچین شترار تو گئن شترارو عوام اور سا بشار کھتنو گنی میان شترارو تعلیم یافتہ گنی اور سا بشار کھتنو گنی میان شترارو شپا شیری شیری علمان اور سا بشار کھتنو گنی میان ہے شترارو اڈرین تو گیتی لیڈیسان سا انٹرویو کوری دیکھو ہے شترارو ای نفرت پھیلاؤ بیان پسا پشاورا بھی یا ای نانو یا ای ژورو سار کی ہش انٹرویو انمی پٹھانان اتے ٹیما پسا زندہ نو لا کنی پسا سواتا بھی کی عورت سار انٹرویو ارمی پٹھانان پسا زندہ نو لا کنی چھترار تو ہے پٹھانا تے الاؤ کھپ چین دنیا کیا کہتا سو ملاوا سنی ہرویان دیں گی بشار گنور اور چھترارو جام جام معذب معذب لٹھوانا تے اور تان چھترارو علمانا دے دی ہے پیغام دمان کی ہے ویڈیا والو سورا پابندی لگار ہے چھترار تو گیتی غلط غلط انٹرویو گنران ایبا تو چھترارو غربانا دے کیا دوستان جیوی کو تے شاپنگ نو لزان ناس تو تان پٹھانا دے دیکھ کی آچے تو چھترار تو انٹرویو کرے تو کیا دوستو ما پیغام ہے وہ شور اور شٹر و انتظامیوں تے بار بار گزارش کمان کی شوار شاہ بسرا ایکشن گنا ہے ویڈیا والو شٹر و اڑنی داخل کو نولا کار اسپا نانگینی اسپا کائگینی عزت خراب بیان اس پورا ویڈیا کی شیر پورا روی تماشا لگنیان شٹرار تو روی براگینی لٹھوان بشار کھدنو گنیان ابا گلی what side کو دیا پیغام دیک مشکمان کی تورے سان کی اوا کراچی و تنظیم و صدر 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 کس چیز کا صدر تو بشار کھتنو گانسا تو کی صدر بیاو بشار گانس کی ای پٹھان نزواری پٹھان لگا اسی چھٹر آری ویڈیا والا دیکھو اسی چھٹر عزت ہو برا ویڈیو تے ویڈیا خردش کوری سو چھٹر آری ایسے انٹرویو پہ سب پورا کوری سو مجھا اترین دیتی پٹیل پاکستانیوں ہے مختصر پیغام مشو کی اسپتان چھترارو پچین تان جانو قربان کوسی اور چھترارو پچین تان جانو دوسی چھتروں کو ہے ناوری و چھترا کی ویڈیو نو سوزیا اور ہیروسرا پرماندی کرو اور ہیروسرا ایکشن کرو ابا تن اتے کائی گنیان تے اتے نان گنیان تے دی تن ہے پیغام دل مشکمان کی ہے ویڈیا والا کیا وقت چھترا کی انٹرویو پچین کی سدورا ہاتھ ہیرو ہاش قور کے رو کرو ہیرو ودنا دی ہیرو زب ہیرو کریمانو وچانی دیکھو ہیرو جام لنگا سار کوری اچھی ربلیا یودا باو سبو انتہائی شکریہ ویب سا ٹائمو گانتا۔ السلام علیکم۔